سىزلەرگە تاماقنى تېز پىشۇرۇشنىڭ مەخپىي رېتسېپىنى دەپ بېرىمەن. سۆيۈملۈك تۇغقانلىرىم، خېمىرىم تەييار بولغاچقا، مەن قازاننى ئېسىپلا سۇ قۇيۇشنى باشلاپ كەتتىم. سىزلەرمۇ كۆرۈشتىن بۇرۇن قوشۇش بەلگىسىنى، يۇلتۇز يۈرەكلەرنى بېسىشنى باشلىسىڭىزلا تامامەن بولىدۇ جۇمۇ. سۆيۈملۈك تۇغقانلار، بىز سەي كۆكتاتلىرىمىزنى ئادانلاپ تەييار قىلغۇچە قازىنىمىزمۇ قايناپ بوپتۇ مانا. ئەمما چۆپنى كۆرۈپ ئالدىراپلا يېدالىيمەن قىلغۇدەك دەپ قالغان پۈتۈنلەي خاتالىشىسىزلەر جۇمۇ. چوقۇم دىققىتىڭىزدە داۋاملىق نۇرىمان گۈلنىڭكى بىر جۈپ ئىشچان قولىدا بولسۇن. قورۇما سەيگە قوي گۆشىنىڭ مايلىقراق يېرىنى قورۇيدىغان بولسىڭىزلا، تەمى ئاجايىپ پەيز بولىدۇ ھە تۇغقانلار. بىزمۇ 10 ئادەم بىلىسىزلەرغۇ، بولغان بىلەن بەزىدە ماشۇنداق يېرىمداپمۇ قالىمىز، چارەكداپمۇ قالىمىز. بىرەر بىرەر ماشۇنداق بىزەل قىلىپ قالىدىغان گاھلىرىمىزمۇ بولۇپ قالىدۇ دەپچۇ. بەلكى ماشۇنداق ئاز تاماق قىلسام بىر فىلىمنى جىق ئىككىنى تارتىۋېتىشىممۇ مۇمكىن. ئەمما شۇ جىق تاماققا تەييارلىقلارمۇ جىق كېتىدىكەن، ۋاقىتمۇ جىق كېتىدىكەن، كۈچمۇ جىق كېتىدىكەن تۇغقانلار دېگەندەكچۇ. قىلىپ كەتكەندىن كېيىن يىغىشتۇرىدىغان ئىش تېخى بىر مەسىلە دېمەيسىزلەر. ئەمدى مانا نەزىپە ئېنېرگىيە تاۋىسىغا ماي قۇيۇپ، ياخشى قىزىتىۋاپ، گۆشنى قىزارتىپ قورۇۋالىمىز جۇمۇ. چۈرۈك قورۇۋېلىڭىزلار. ئارقىدىن ئىككى كاۋاۋىچىن، كەسكەن لازا، ئۆزىمىز ئۆيدە قىلغان قىزارتقۇچ چاڭنى سەپ، كاۋاۋىچىننىڭكى مىزلىك ھىدى چىققاندىن كېيىن ئىككى پىيازنى سەپ، ئارقىدىنلا قىزىل كۆك لازانى بىراقلا سالىمىز جۇمۇ تۇغقانلار. بىر ئىككىنى ئارىلاشتۇرۇپلا ئاندىن كېيىن چۆپنى سەپ قورۇساق بولىدۇ. ما چۆپكە جاڭ يوقۇ قويدۇم ھە تۇغقانلار، رەڭگى بىزگە قارىداپ چىقاي دەپچۇ. نېمە تۇغقانلار، ئىتالىيە گەمبەن سومىنى دەۋالدىم. گەمبەن سومەن يېگىڭىزلەرگە قالغان خېمىر يۇغۇرۇشتىن ئېرىنىپ قالغان ۋاقىتلىرىڭىزلاردا بولامدۇ؟ يا مەندەك 10-15 مىنۇتتا تاراس تۇرۇس قىلىۋاتايچۇ دەپ ئالدىراپ قالغان ۋاقىتلىرىڭىزلاردا بولامدۇ؟ ئالامەت ماس كېلىدىغان تاماق بولدى جۇمۇ تۇغقانلار. تەمىمۇ چەت ئەلدە ئىمپورت قىلغاندەك بىر خىل پەيزى چىقىپتۇ دېمەيسىزلەر سۆيۈملۈك تۇغقانلىرىم. ئەمدى سىزلەرمۇ چوقۇم سىناپ بېقىڭىزلار. خەير خوش.